أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أم المؤمنين أم عبد الله عائشة رضي الله تعالى عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: يغزو جيش الكعبة، فإذا كانوا ببيضاء من الأرض يخسف بأولهم وآخرهم. ئۇممۇل مۆمىنىن ئۇممۇ ئابدۇللا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەتچۇ قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن، يەنى ياخشىلار باغچىسى دېگەن كىتابنى بىز دەرس قىلىپ ئوقۇۋاتىمىز. مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇ بابۇل ئىخلاس ۋە ئىستىھزارىن نىيە دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق. يەنى بىرىنچى باب شۇتى رىيازۇس سالىھىننىڭكى. مانا بۇ بابنىڭكى بىرىنچى ھەدىسى بولغان ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى. مانا نىيەت بەك مۇھىم دېگەنلىكنىڭكى ئۈستىدىكى ئىننەمەل ئەمالۇ بىننىيات دېگەن مۇشۇ ھەدىسنى ئوقۇغانتۇق. بۇ بىرىنچى ھەدىستى. ھازىر ئەمدى ئىككىنچى ھەدىس. ئىككىنچى ھەدىسقا كەلدۇق. ئەمدى ئىككىنچى ھەدىس ئۇممۇل مۆمىنىن، مۆمىنلارنىڭكى ئانىسى. ئەمدى بۇ مۆمىنلارنىڭكى ئانىسى دېگەن گەپنىڭ ئۆزى پۈتۈن مۇشۇ مۆمىنلارنىڭكى نېمىسى بولغان بولىدۇ بۇ؟ ئانىسى بولغان بولىدۇ دەيدۇ. ئەمدى ئانىسى بولغانلىقتا مۆمىنلارنىڭ ئانىسى دېگەنلىك، يەنى ھەقىقىي نېمىسى ئەمەس، ئانىسى ئەمەس، ھۆرمەتتە ۋە ئۇنى ئېھتىرام قىلىشتىكى نېمە ئۇ؟ ئانىسى. قانداقكى مۆمىنلار، مانا، ئۆزىنىڭكى ئاپىسىنى قانداق ھۆرمەتلىسە، قانداق ئۇلۇغ قىلغان بولسا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىنىمۇ شۇنداق نېمە قىلىش كېرەك؟ ئۇلۇغلاش كېرەك. شۇ قاتاردا مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ بار دەيدۇ. ئەمدى بۇنىڭغا قارىغاندا، بۇنىڭغا قاراپ، مانا مۇشۇ شىئەلەرنىڭكى، ئەھلى سۈننە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى پەرق بۇ. بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىنىڭكى ئۆزىنى ئومۇميۈزلۈك نېمە دەيمىز، ئۇنى ھۆرمەتلەيمىز، ئۇلۇغلايمىز، دۇئا قىلىمىز. مانا ئەڭ كاتتا نېمە ئۇ؟ مانا ئاياللار دەيمىز. مانا بۇ شىئەلەر نېمە قىلىدۇ؟ بولۇپمۇ ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئۈستىدە ناھايىتى پىتنە-پاسات، بۆھتان، ئاشۇنداق ھېلىقى پاھىشە دېگەنلىدەك ئاشۇنداق گەپنىچۇ ھازىرغا قەدەر تارقىتىدۇ. مانا مۇشۇنداق قىلىدۇ. مانا بۇ ئەھلى سۈننە بىلەن شىئە ئوتتۇرىسىدىكى ئىككى مەزھەپنىڭكى ئوتتۇرىسىدىكى چوڭ پەرقچۇ مانا بۇ. مانا بۇ يەردە ئۆزىنىڭكى ئانىسىغا قانداق ھۆرمەتلىگەن بولسا، شۇنداق ھۆرمەتلەش كېرەك. ئەمما ئۇنىڭدىن باشقا جەھەتتە، مەسىلەن، ئانىسىنى ئالالمايدۇ. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، نېمە، ئايالى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئېلىشمۇ نېمە ھارامتى. ئەمما ئۇنىڭدىن باشقا بىر يەردە خالىي بولۇش ياكى ئۆرەت جايلىرىنى كۆرۈش، ئېچىش دېگەن بۇ يەردە ئەمەس. بۇنىڭدىكى ئۇ تەرەپ ئەمەس. بۇ تەرەپتە بولغان، شۇڭا نېمە دەيمىز ئۇنى؟ ئۇممۇل مۆمىنىن، يەنى مۆمىنلارنىڭكى ئانىسى دەيمىز ئەمدى. ئەمدى ئۇممۇل مۆمىنىن ئۇممۇ ئابدۇللا. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا ياتلىق بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە 6 ياشتا دەيدۇ، بەزىلەر 7 ياش، بەزىلەر 9 ياش دېگەن گەپ بار. مۇشۇ ھىجرەتنىڭكى 3 يىل بۇرۇن. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھېلىقى ھىجرەت قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىنچى يىلمۇ، ئۈچىنچى يىلمۇ، ئاندىن كېيىن دۇخۇل قىلدى، يەنى 9 ياش ياكى 10 ياش، 9 ياش ئەتراپىدا دەيدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دۇخۇلچۇ قىلغان. مانا شۇ دۇخۇل قىلىپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا ئازجىق 8 يىل ئەتراپىدا، يەنى 8-9 يىل ئەتراپىدا بىللە تۇرۇپ، 18 يېشىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆلۈپچۇ كېتىدۇ. ئائىشەم 58 يېشىدا ۋاپات بولىدۇ مەدىنەمدە. تارىخى ھىجرىينىڭكى ئەللىك نەچچىنچى يىلى. ئەمدى بۇ ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر بالىسىچۇ بولمىغان. بالىسى بولمىسىمۇ، ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىشەمنى ئۇممۇ ئابدۇللا دەپ، ئۆزىنىڭكى ئاچىسىنىڭكى ئوغلى بولغان ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى، مانا ئۇ ھېلىقى جىيەنى بولغان، شۇنىڭكى ئاپىسى دەپ ئاشۇنداق تەخەللۇس، يەنى نېمە دەيمىز، كۇنيە قويۇپ، ئائىشەمنى ئۇممۇ ئابدۇللا دەپ ئاشتاقچۇ ئاتىغان. شۇ بۇ يەردە ئۇممۇ ئابدۇللا نېمە قىلىمىز دەيمىز. مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. مانا بۇ ئىسمى نېمە؟ ئائىشە. مانا ئائىشەمنىڭكى ئۆزىنىڭكى، مانا شۇ ھېلىقى دىنغا خىزمەت قىلىشتا پەۋقۇلئاددە مانا مۇشۇنداق جىق نېمە قىلغان، خىزمەتچۇ قىلغان. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، مانا بۇ پەيغەمبىرىمىز، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئۆزى ئاتىسى نېمە؟ ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولىدۇ. ئەمدى ئەنە ئايەتتە دېگىنىمىزدەك شۇ ھىجرەتنىڭكى ئالدىدا، يەنى 3-6 ياش كىرگەن ۋاقىت ئۆزىدە ئاشۇ نىكاھ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ 9 ياش كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بەدر ئۇرۇشىدىن يانغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ چاغدا مېنى توي قىلدى دېدۇق، ئەمدى 9 ياش ئەتراپىدا. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن مۇشۇنداق رىۋايەت قىلغان مۇشۇنداق جىق ھەدىسلەر بار. مانا بۇ ئائىشە ئۈچۈن 2210 ھەدىس دەيدۇ، بىر مىڭ نەچچە يۈز دېگەنلىرىمۇ بار. بۇنىڭ قاتارىدا ئىككى مىڭ نەچچە يۈز ھەدىس ئەتراپىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىپتۇ. مەسىلەن، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، ئىمام تۇرمۇزى، مەسىلەن، ئىمام مالىك قاتارلىق مۇشۇ ئالىملار. ئەمدى بۇنىڭ ئىچىدە ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ئىككىسى رىۋايەت قىلغان مۇشۇ ھەدىسنىڭكى ئىچىدە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى مانا مۇشۇ 174 دانە ھەدىس رىۋايەت قىلدى. بۇنىڭ ئىچىدە بۇ ئىمام بۇخارىي 64 دانە ھەدىسنى، مانا يالغۇز ئىمام بۇخارىي رىۋايەت قىپتۇ. ئەمدى ئىمام مۇسلىم ئۇنىڭغا 86 دانە مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىپتىكەن. يەنى ئائىشەمدىن قالغان رىۋايەتكە قارىساق، ئاجايىپ ھېلىقى چوڭ مەزمۇنلارنى نېمە قىلىدۇ، رىۋايەت قىلىدۇ. بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئائىلىنىڭكى ئىچىدىكى ئىشلار. بولۇپمۇ ئاياللارنىڭكى مەسىلىسى ھەققىدە ناھايىتى جىق رىۋايەتچۇ قىلىنغان. دېدى بۇ ئائىشەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نېمە دېدى دېسە، شۇنداق دېدى. يغزو جيش الكعبة. مانا ئۇرۇش قىلىدۇ بىر ئەسكەر، كەبىگە قارشى ئۇرۇشچۇ قىلىدۇ دەپتۇ ئەمدى ئاخىرقى زاماندا. ئەمدى غازا ياغزۇ دېگەن گەپ ئەسلى ئەمەلىيەتتە ئۇرۇشقا ئۆتۈپ بولغان ئاشۇ نەرسىنىڭ ئۆزىنى ياغزۇ دەيدۇ ئەمدى. ئەمدى جەيش دېگەن ئەسكەر دېگەن گەپ، ئەل كەبە دېگەن. ئەسلى كەبە دېگەن ما ئادەمنىڭكى ھېلىقى بۇ زېمىندىن مۇنداق كۆتۈرۈلۈپ تۇرغان نەرسىنىڭ ئۆزى كەبە بولىدۇ. بۇ كەبە دەپ ئاتىلىدۇ، بۇ ئوشۇقنىڭكى ئۆزىنى كەبۇن دەيدۇ، ھەم ئاياللارنىڭكى نېمىسىنى كەبە دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن كەبۇن ئىننە لىلمۇتتەقىنە مەفازەن ھەدائىقە ۋە ئەئنابەن ۋە كەۋائىبە دەيدۇ شۇڭا، قىز بالىلارنىڭكى نېمىسىنى. ئەمدى ئۇ كەبەنىڭكى ئۆزىنى، بۇ كەبە دېگەن ئەسلى مۇكەئەب، يەنى تۆت بۇرجەك ئۆي. بۇنى ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام سالغان، يەنى يەر شارىنىڭ ئۈستىدىكى ھازىر كەبە شۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى كەبە، ئاللانىڭ بەيتى كەبە دەپ ئاتىلىدۇ. چۈنكى يەر شارىنىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ ئېگىز بىر تۆت بۇرجەك ئاشۇنداق ئۆي بولغاندىن كېيىن بۇ ئېتىباردا كەبە دەپ ئاتالغان. مانا كەبىگە مانا ئۇزاق قالماي قىيامەت يېقىنلاشقان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا بىر ئەسكەر ھۇجۇمچۇ قىپچۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنى قارىغان ۋاقتىمىزدا مۇشۇ بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىس، مانا ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاشۇ مەككە رايونىنىڭكى ئۆزىدە شۇ يەردە مەن نېمە قىلىمەن دەپ ئاشۇ مۇئاۋىيە يەزىدنىڭكى نېمىسى قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئاشۇلار شام تەرەپتىن ئەسكەر باستۇرۇپ كىرىپ مۇشۇنداق قىلغان دەپ قارايدۇ. لېكىن بەزى ئۆلىمالار ئۇنداقچۇ ئەمەس. چۈنكى مانا تۆۋەنكى ھەدىسكە مەزمۇنى قارىتا. پەس قاچانكى بولسا ئۇلار بەيدا دېگەن بىر جايدا بولسا زېمىندىن. مانا زېمىندىن ئاشۇ كەبىگە ئاز قالغان ۋاقتىمىزدا بەيدا بىر دەپ بىر زېمىن باركەن، ئوچۇقچىلىق مۇشۇنداق بىر زېمىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يەرگە يۇتۇلىدۇ ئۇلارنىڭكى ئەۋۋىلى ۋە ئاخىرى. يەنى ھەممىسى يەر يۇتۇپ كېتىدۇ دەيدۇ. قانداقكى ئاللا تائالا مانا شۇ ئەبرەھەنىڭكى ئۆزى يەمەننىڭكى پادىشاھسى دەپ ئاتالغان. مانا شۇ ئەبرەھەنىڭ ئۆزى كەبىنى مەن ۋەيران قىلىۋاتىمەن دەپ، ئاشۇ قوشۇننى، پىل قوشۇننى مانا باستۇرۇپ كەلگەن ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا ئۇنى ۋەيران قىلىۋاتقاندەك بۇ قوشۇننىمۇ ئاشۇ كەبىنى ۋەيران قىلىۋاتىمەن، ئۆرۈۋاتىمەن، قىلىۋاتىمەن دەپ ئاشۇنداق كەلگەن ۋاقتى بەيدا دېگەن يەرگە قالغان ۋاقتى ئۆزىدە ھەممىنى يەر شۇ يۇتۇپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇنىڭ بولمايدۇ دېگىنىمىز، بۇ ئىش شۇ بولمىغان. ئۇ چاغنىڭكى ئۆزىدە دەپ قارايدۇ. شۇڭا بۇ قىيامەت بولىدۇ، بۇ جەزمەن بولىدىغان بىر ئىش دەيدۇ. دېدى ئايشەم، دېدىم مەن دەيدۇ. يا رەسۇلۇللا، قانداقمۇ يەر يۇتۇلسۇن ئۇلارنىڭكى ئەۋۋىلى ۋە ئاخىرىنى؟ مانا ئاشۇ ئۇرۇش قىلىمىز دەپ كەلگەن ئادەمنىڭ ھەممىنى قانداقمۇ تۈپ يىلتىزى قۇرۇپ، ھەممىنى يەر بىلەن يۇتتۇرۇپ مۇشۇنداق قىلىنىدۇ. ۋاھالۇكى ئۇلارنىڭكى ئىچىدە باردۇر، ئۇلارنىڭكى بازىرىمۇ بار. مانا ئۇلارنىڭكى ئىچىدە باردۇر. يەنى كەلگەن قوشۇننىڭ ئىچىدە شۇ يەردە، مەسىلەن، ئاشۇ بەيدا دېگەن يەرگە چۈشىدۇ. چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇ قوشۇن بىلەن بىللە كەلمىگەن ئاشۇ يەردە يەرلىك خەلقلەر بار. ئۇ بازىرى بار. يەنى ئۇ يەردە تىجارەت قىلماي قوشۇن ۋاقىمى دەپ يۈرىدىغان ئادەملەر. ئۇنىڭ ھېچقانداق بىر ئالاقىسى بولمىغان. ۋەيلا ئانداق بىر كىشى مانا باركى يوق، ئۇ كىشى ئۇلاردىن يوق. يەنى ئاش بىللە باستۇرۇپ ۋە كەبىنىڭ ئۆزى ۋەيران قىلىۋاتىمەن دەپ، ئاش قوشۇننىڭكى ئىچىگە قېتىلغان بىر ئادەممۇچۇ يوق تۇرسا، ئۇ بەيدا دېگەن يەردە، ئۇ بەيدا دېگەن قوشۇننىما، قوشۇننىڭ كەلمىگەن ئاش يەرلىك ھەممىنى ۋەيران قىلىۋاتىدۇ. نېمە ئىش قىلىۋاتىدۇ بۇ؟ قانداق بولىدۇ بۇ ئىش؟ دېدىم دەيدۇ. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يەنە يەرگە يۇتۇلىدۇ ئۇلارنىڭكى ئەۋۋىلى ۋە ئاخىرىنى. ھەممىنى يەرگە، ئاشۇ بەيدا دېگەن يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ يەردە نېمە قىلىدۇ؟ ھەممىنى، مانا يەر شۇ يۇتۇلۇۋاتىدۇ. ئاندىن كېيىن ئېلىۋېرىلىدۇ بۇ ئادەمنى ئۆزىنىڭ نىيىتىگە ئاساسەن. ئەمدى ئەسكەرلەر يەردىن، يىراق يەرنى ئەتراپى قورشاپ، ئاشۇ ئىتتىپاقداش دەيدۇ، ھەر خىل شەكىلدە دەيدۇ. مەسىلەن، بۇ بولىدۇ، جەزمەن بۇ ئۇرۇش بولۇپ قالىدۇ. ئەمدى بۇندىن كېيىن كىم بولامدۇ، قانداق بولىدۇ، ئۇقمايمىز. ھازىر ھەر بىر كاپىرلار ھازىر، مانا ئىسلام دۈشمەنلىرى قانداق قىلىپ، مۇشۇنى بىر نېمە قىلامىزكى، ھازىر ئەڭ خەتەر نەرسە نېمە، كەبە ئىكەن، يەنە بىز قۇرئان ئىكەن دەۋاتىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق ئىشنىچۇ بولماي دېگىلى بولمايدۇ ئەمدى. مانا بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەردىكى قارشى تۇرماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، ئاشۇنداق قوشۇن كېپتىمىش، ۋاي، ئانداق قىلىۋاتىمىش دەپ شۇ تۇرغاندىكىن، ئۇنىڭ بېرىلىدىغان جازاچۇ، ئۇنىڭ بىلەن بىللە سەن ئۆل دەپ، ئۇنىمۇ ئاللاچۇ يەر بىلەن يەكسان قىلىۋاتىدۇ. يەنى يۇتتۇرۇۋاتىدۇ. يۇتتۇرۇۋېتىپ، ئاندىن كېيىن قىيامەتتە مانا قوزغىلىدۇ ئۇلارنى ئۆزىنىڭ نىيىتىگە ئاساسەن. ئۆزىنىڭكى نىيىتىدىكى ئاشۇ يەردە ياشاۋاتقان ئەسكەر، باستۇرۇپ كەلگەن ئەسكەر، قوشۇنلارنىڭكى ۋە ئۇ يەردىكى يەرلىك ئادەملەرنىڭكى نىيىتى نېمىتى؟ يەنى ئۇلار نىيىتىدە ئۇلار قارشى تۇرۇشمىتى ياكى قارشى ئېلىۋېلىشمىتى، ئوبدان قىلدىمۇ دەپ، شۇ نىيىتىگە ئاساسەن نېمە قىلىدۇ ئۇلارنى؟ مانا قوزغىلىدۇ دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ، بۇ ئىمام بۇخارىينىڭكى لەپزىسى. ئەمدى مانا مۇشۇ ھەدىستىن چىقىدۇكى نىيەتنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى. مانا بۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئادەملەرنىڭكى ما دۇنيادىكى ئەمىلى، نېمە ئەمەس، مۇھىم ئەمەس. بۇ ئادەملەرنىڭكى مۇشۇ دۇنيادىكى ئىشقا نىسبەتەن شۇ ئادەمنىڭ نىيىتى مۇھىم. ئۇ دۇنياغا بىللە ماڭىدىغان نەرسە مۇشۇ دۇنيادا قالغان ئادەملەرنىڭكى نىيىتى بىللىچۇ بارىدۇ. نىيىتىگە قاراپ نېمە قىلىدىغان گەپ؟ جازالىنىدىغان گەپ دەپ بۇ يەردە چىقىدۇ. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى قانداق بىر ھالەتكە ئۇ دۇنيادا، يەنى ئاخىرەتتە ئۇنى قوزغىلىشنىڭكى ئۆزى نىيىتىگە باغلىق ئىكەن. بۇنى قارىغان ۋاقتىمىزدا نىيەت بەك نېمىكەن، ئۇ مۇھىمكەن. ئەگەر ئاشۇ باستۇرۇپ كەلگەن ئادەمنىڭ قاتارىدا نىيىتىدە، ھە، بوپتۇ دەپ ئۇ ئادەم ياخشى كۆرۈپ كۆڭلىنى نىيەت قىلىپ، ھە، ئوبدان بىز كەبىنى ۋەيران قىلىۋېتىش كېرەك دەپ ياردەم قىلغان بولسا، يا ھەر قانداق نىيىتى شۇ بولغان بولسا، يا ياخشى كۆرگەن بولسا، نىيىتى ئوبدان بوپتۇ دەپ رازى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇمۇچۇ شۇنىڭ قاتارىدا قوزغىلىپ، شۇ ئەسكەرنىڭ قاتارىدا ھېسابلىنىدۇ. ئەگەر ئۇنداق قىلماپتۇ ئۇ ئادەم، كۈچى يەتمەپتۇ، يا قارشى تۇرۇپتۇ، نارازى بوپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېسە، بىر ئادەم، مەن رەئا مىنكۇم مۇنكەرەن فەليۇغەييىر بىيەدىھ. مانا قولى بىلەن، ئەگەر ئىمكان بولسا، قولى بىلەن ئۆزگەرتىش كېرەك. ئۇنىڭ كۈچى يەتمىسە ئاغزى بىلەن، ئۇنىڭ قەلبىدە نارازى بولۇش كېرەك. بۇ نارازى بولۇش ئىماننىڭ ئەڭ تۆۋىنى دېدى. بىر بۇنى قاراپ تۇردىمۇ يا نارازى بولدىمۇ؟ بۇ نىيەتكە قاراپ نېمە قىلىدۇ؟ جازالىنىدىغان گەپ. ئەمدى بۇ ھەدىستە تۇرىدۇ. بىر ئادەم مۇشۇنداق ئومۇميۈزلۈك، مۇشۇنداق پىتنە-پاسات ئەۋج ئېلىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە، ھا، مېنىڭ نېمە ئىشىمتى؟ بىر ئادەمنىڭ ئۆزى نەگە بارسام كۆزىنى قارىغىنى، شەھەرگە بارسام بىر كۆزىنى قىسىۋال دەپتىكەن. ھا، قانداق قىلىمىز؟ دەپ ئاشۇ تەرەپتە ئاشۇنداق بولسا، ئاللانىڭكى ئازابى ھەممىسى ئومۇمچۇ كېلىدۇ. ئۇ يەردە ما ئادەمنىڭ بۇنداق ئەمەستى، ياخشىتى، مانداقتى كەلمەيدۇ. مانا ھازىر قاراۋاتىلى، بىزگە كەلگەن مۇشۇ ئازاب ئوقۇبەتنىڭكى ئۆزى ھەممىمىزنىڭكى نېمىسى ئەمەس. ئۇنىڭكى ئىچىدىن مەلۇم دەرىجىدىكى ئىنسانلار شۇنداق بۇزۇق ئىشلارنى قىلىپ، شۇ ئارقىلىق بىزنى نېمە قىلدى؟ ئاللا تائالا مانا ئاگاھلاندۇردى ھەم تۇتتى، ھەم جازالىدى. بۇ يەردە ھەممىسى ئەمەس، ھەر ياخشى ئادەملەر بار. مانا كېچىمۇ كۈندۈز دىن ئۈچۈن خىزمەت قىلىدىغان، مانا مەيلى ئۆلۈپ كەتسەممۇ مەيلى دەپ، ئۆزىنىڭكى ئىپپەت نامۇسىنى ۋە ئىسلام ۋە دىنىنى مانا ساقلاپ قالىمەن دەپ كۈرەش قىلغان شۇنداق ئادەملەر بار. شۇنداق تۇرغۇن يەنە نېمە كەلدى؟ مانا ئازابچۇ ئوقۇبەت كەلدى. ئۇنىڭ ئۈچۈن ۋاقتىدا ئۇنداق بىر ئادەمنى تۈزىتىپ، ئۇنداق بىر پاسات، ئاشۇنداق ھارام ئىشلارنى قىلغان بولسا، ئۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئەھمىيەت بېرىپ، ئۇنىچۇ توسۇش كېرەك. بۇ قالاپ توسۇپ بولمايدۇ. مەن ياخشى ئادەمتىن، قانداق قىلىمەن دەپ توسۇپ بولمايدۇ. بۇ يەردە مۇنداقچۇ، بۇنداق بىر دەرسچۇ چىقىدۇ. يەنى ئازاب نېمە ئۇ؟ ئومۇم. قۇرئاندا مېنىچۇ بار. ۋەتتەقۇ فىتنەتەن لا تۇسىبەننەللەزىنە زەلەمۇ مىنكۇم خاسسە ۋەئلەمۇ ئەننەللاھە شەدىدۇل ئىقاب. سىلى بۇ مەخسۇس بىر ئادەم كېلىدۇ ئاللانىڭ ئازابى دەپ ئۇنداق گۇمان قىلىپ قالماڭ. نېمە كېلىدۇ؟ ئاللانىڭ ئازابى ئومۇم. ئومۇم كېلىپ، ئاندىن كېيىن ئۇنى ئاخىرەت بارغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن نىيەتكە قاراپ ئۇ چاغىمىزدا ئايرىيدۇ دەيدۇ. جازا ئوقۇبەت، ئازاب ئوقۇبەت ئوخشاش كېلىدىغان گەپ. ئەمدى يەنە ئۈچىنچى ھەدىسكە كەلدۇق. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھىجرەت قىلىش پەتھىدىن كېيىن. يەنى مەككىنى ئازاد قىلىپ، مەككىنىڭكى ئۆزى رەسمىي ئىسلامنىڭكى نېمىسىگە، قولىغا، يەنى مۇسۇلمانلارنىڭكى ئىسلام دۆلىتىنىڭ قولىغا ئۆتۈپ بولغاندىن كېيىن، ئەمدى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش دېگەن بۇ ھۆكۈم نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى. تۈگىدى. ھۆكۈم تۈگىگەندىن كېيىن، چۈنكى مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەڭ چوڭ زىيان نەدىن كەلدى؟ زەرەر مەككە مۇشرىكلىرىدىن كەلدى. قالغان قەبىلىدىنمۇ ئانچە ئەمەس، مەككە مۇشرىكلىرى بەك كەلدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردىكى مۇسۇلمان بولغاننىڭ ئۆزى، مانا ئۇنىڭكى ئالدىدا خارلىنىپ، زارلىنىپ، ئۇنداق بىر ناھايىتى بەك ئۇنداق ئېزىلىپ، مانا دىننى دەپ ئۇنداق تۇرغاندىن كېرە، دەرھال بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى دىنىنى ۋە دىيانىتىنى ساقلاش ئۈچۈن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بېرىپ، ئۇ يەردىكى ئىسلامىي دۆلەتنى كۈچلەندۈرۈپ، ئۇ يەردە بىر سەپچۇ، بىر سەپكىچۇ قوشۇلۇش كېرەك. بۇ نېمىتى ئۇ؟ پەرزتى. ئەمدى مەككىنى پەتھى قىلىپ بولغاندا بۇ تۈگىدى. مەككىنى پەتھى قىلىپ بولغاندا ئىسلامىي نېمىگە ئايلىنىپ بولدى؟ ئىسلامىي دۆلەتكە، ئىسلامىي يۇرتقا ئايلىنىپ بولدى. لېكىن نېمە باردۇر؟ جىھاد باردۇر. ئەمدى لېكىن نېمە بار؟ جىھاد بار. جىھاد بۇ توختىمايدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ھىجرەتتىن كېيىن، پەتھىدىن كېيىن ھىجرەت يوق، ھىجرەت يوق دېدى. ھىجرەتتە نېمە؟ سەپەر بار. سەپەر قىلغاندىن كېيىن جىھادمۇ سەپەر بار. ئەمما ھىجرەت قىلىمەن دەپ سەپەر قىلىشچۇ يوق. لېكىن جىھاد قىلىمەن دەپ نېمە بار؟ سەپەر قىلىشچۇ بار. بۇ توختاپچۇ قالمايدۇ. ۋە شۇنىڭدەك نىيەت بار. يەنى جىھاد قىلىش، ئەگەر ئۇ ئادەمنىڭ چىقىش ئىمكان بولسا، مانا ئەركەك بولسا، ئۇ چاغدا ئىمكان باركەن، ياكى بولمايدۇ، پەرز كىپايە ئىكەن، ئۇ جىھادتىكى ئۆزى، ئۇ چاغدا بۇ ئادەم شۇ چاغدا چىقسىچۇ بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم چىقالمىسا، مانا دىننى ئالىي قىلىمەن، دىننى يۈكسەلتىمەن، مانا ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن كۈرەش قىلىمەن، جىھاد قىلىمەن دەپ ئاشۇنداق قىلىپ، بۇ ئادەم بۇ ئىشنى چۇ قىلالماپتۇ. يا تۈرمىدە يېتىپتۇ، يا بىر ئىش بوپتۇ، يا ئاغرىقكەن، ياكى نېمىكەن. مۇشۇنداق توسالغۇغا، مۇشۇنداق ئۇچۇقۇشۇپ قېپتۇ. ئۇچۇقۇشۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە نېمە بار؟ نىيەت بار. نىيىتىدە مەن جىھاد قىلىمەن دەپ، مانا بۇ ئۆزۈم يۇرتىدىن چىقىپ مۇشۇنداق جىھاد قىلىمەن، ئانى قىلىمەن دەپ مۇشۇنداق نىيەتچۇ باقىي قالىدۇ. بۇ نىيەت ھەر قانداق ۋاقىتتا داۋاملىشىدۇ. بۇ چۈنكى بۇ جىھاد قىلىش نېمىتى، بۇ دىن بىلەن، يەنى ھەق بىلەن ناھەقنىڭ ئوتتۇرىدا كۈرەشتى. بۇ داۋاملىشىدۇ، بۇ بار. ئەمما بۇ ئۇنى ھىجرەت قىلدىم دەپ، ئۇ يۇرتىنى تاشلاپ، ئۇ يەردە چىقىش، مەككىنى پەتھى قىلغاندىكى بۇ يوق. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن، ئەگەر جىھاد قىلىش ئىمكان بولسا، ئاشۇنداق جىھاد قىلغان بولمايتتى قالسا، ئۇنىڭغا قارىتا كۈرەش قىلىمەن دەپ نىيىتى بار. نىيەت قىلىش ئارقىلىق ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ باشقا ئىشلارنى قىلىدۇ، جىھاد قىلىدۇ، ئىلىم ئوقۇيدۇ، تىجارەت قىلىدۇ، مانا ئۆگىتىدۇ. مانا بۇ ياخشى ئىشلارنى قىلىدۇ، بۇ نېمە ئۇ؟ نىيەت. مانا بۇ ئىككىسىچۇ مەڭگۈ قالىدۇ. مانا ھازىرمۇ نېمە ئۇ؟ داۋام. ئەمدى دەيدۇ ئەمدى ھەدىسنىڭ ئاخىرىدا، قاچانكى چاقىرساڭلار. فەئىزا ئىستۇنفىرتۇم دېگەن، ئىستەنپەرە دېگەن گەپ، نەپەر دېگەن گەپ، قىچى دېگەن گەپ، ئىستەنپەرە، يەنى بۇ ئادەم ئۇ ئادەم قىچىرىپتۇ. يەنى نەپىر، يەنى ئومۇميۈزلۈك ھەممەڭلار چىقىڭلار، ما زېمىنىمىزنىڭكى ئۆزىنى كاپىرلار بېسىۋالغىلى قوپۇۋاتىدۇ، بېسىۋالغىلىۋاتىدۇ، مۇداپىئە قوغدايلى، قوغدىمىساق بولمايدۇ، چوڭ كىچىك ھەممىسى دەپ ئومۇميۈزلۈك ئۇرۇش چىقىش كېرەك دەپ ئاشتاق قىچىرساڭلار، ئۇ چاغدا نېمە قىلىڭلار؟ چىقىڭلار. يەنى ئۇ چاغدا نېمە ئىتى، ماڭا نېمە ئىشىمتى، مېنى ئايادا نېمە ئىش، مايا چىقىپ تۇرۇۋالسام بولىدۇ دېمەي. مەيلى چوڭ بولامدۇ، كىچىك بولامدۇ، ھەممەڭلار شۇ چاغنىڭ ئۆزىدە ئەمىرنىڭكى شۇ بۇيرۇقىغا بويسۇنۇش پەرز ئەينىگە ئايلىنىدۇ. ئاندىن ئاۋۋالدىكى مۇشتاقچۇ قىلىڭلار دەيدۇ. ئەمدى نىيەت قىلىمەن دەپ نىيەتتە داۋاملىق تەييارلىق ھالەتتە تۇرۇڭلار. ئەمدى جىھادنىڭكى ئۆزى. ئەمدى ئىمام ئاخۇنۇم، يەنى دۆلەت رەئىسى ياكى ئەمىر، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئومۇميۈزلۈك مۇداپىئە قىلىش، قوغداشقا ئۆتۈڭ دېگەن ۋاقىت ئۆزىدە، مېنىڭ نىيىتىم بارتى، مېنىڭ نىيىتىم ياخشى دەپ قاراپ تۇرماي، سىلەر ھەممەڭلار ئۈچۈن نېمە قىلىڭلار، چىقىڭلار دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىستىمۇ نىيەتنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى. مانا جىھادنىڭكى ئاخىرىدىلا نىيەت بار دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن نىيەت بەك مۇھىم. ئەگەر بۇ ئادەمنىڭكى ئۆزى جىھاد قىلىشقا ئىمكانى يوق، ئايەت دېگىنىمىزدەك، يا ئاغرىق، يا بىر ئىش بولۇپ قالدى، ياكى تۈرمىدە بولۇپ قالدى، يا بىر ئىشنى قىلالمايدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭ نىيىتى جەزمەن مانا قىلىۋالسام، قىلىۋالسام دەپ ئاشتاق قىلىدۇ. مانا بۇ بار. چۈنكى بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان مۇشۇنى شۇ تەلەپ قىلىدۇ. بۇنى تەلەپ قىلىدۇ. زادى ئىمانلىق بۇ، مۇسۇلمانلىق بۇنى تەلەپ قىلىدۇ. ئەمدى بۇنى قىلمىسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ مۇسۇلمان دېگىلى بولمايدۇ-دە ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق بولسۇن، نىيەت مانا بار دېگەندىكىن، نىيەتكە قارىتا ئاندىكى جازا بېرىمىز دېگەندىكى بۇ نىيەتنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى، يەنى ئەمەلىيەتتە قىلالمىسىمۇ، نىيىتى ياخشى بولغان بولسا، ئەنە، يا توسۇپ قېپتۇ، ئاغرىقكەن ياكى كۈچ يەتمەيدىكەن، ئۇ چاغدا بولسا يەنە نېمە بولىدۇ؟ مەسئۇلىيەت چىقىدۇ دېگەن گەپ ئەمدى. شۇ نىيەت ناھايىتى بەك مۇھىم دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى تۆتىنچى ھەدىس. ئەبى ئابدۇللا جابىر ئىبن ئابدۇللا ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن نېمە قىلىندى؟ رىۋايەتچۇ قىلىندى دېدى. ئەمدى جابىر ئىبن ئابدۇللانىڭكى كۇنيىتى ئەبى ئابدۇللاكەن. يەنى ئابدۇللانىڭكى بابىسى دەپ. بۇ ئادەمنىڭكى ئاتىسى نېمە ئىكەن؟ جابىر رازىياللاھۇ تائالانىڭكى ئابدۇللا ئىكەن. بۇ ئادەم ئەنسارلىق. يەنى ئەسلى نېمە ئۇ؟ مەدىنىلىك، يەنى خەزرەج قەبىلىسىدىن بۇ ئادەم. ئەمدى بۇ ئادەم مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا 19 قېتىم جىھاد قىپتىكەن، لېكىن بەدر ئۇرۇشقا قاتنىشالماپتىكەن. يەنى بەدر، ئۇھۇد ئۇرۇشقا دەيدۇ. ئەمدى بۇ ساھابىلەرنىڭكى ئىچىدە جابىر رازىياللاھۇ تائالا ئەڭ كىچىك ساھابە ئىكەن، ئۇنىڭدىكى ناھايىتى كاتتا ساھابە بولغان بولدى. مانا بۇ جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن مۇشۇ 1540 ھەدىس ئەتراپىدا رىۋايەت قىلىنىپتۇ. پۈتۈن مۇھەددىسلەر ئالىمنىڭكى نېمىسىدە. ئەمدى جابىر ئابدۇللا رازىياللاھۇ تائالانىڭكى، مانا جابىر رازىياللاھۇ تائالانىڭ ئاتىسى ئاشۇ ئۇھۇد ئۇرۇشىدا بۇ يەردە ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن جابىر رازىياللاھۇ تائالانىڭكى بۇ يەردە بىر قانچە سىڭلىسى قېلىپ قالىدۇ. سىڭلىسى قېلىپ قالغاندىن كېيىن، ئۈچ، تۆتمۇ، بەشمۇ سىڭلىسى قېلىپ قالىدۇ. بۇ ئاپىسىمۇ يوقكەندە ئەمدى. شۇنىڭ بىلەن بۇنى بېقىش جابىر رازىياللاھۇ تائالانىڭغا چۈشۈپ قالىدۇ. چۈشۈپ قالغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ توي قىلىش يېشىغا يېتىدۇ. يەتكەندىن كېيىن ئەمدى بۇ جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەمدى توي قىلىمەن دەپ ئاپىنىڭ ئورنىنى نېمە قىلغان بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىر توي قىلىپ چىققان ئايال بىلەن توي قىلىدۇ. قاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، سەن قىزنى ئالساڭ بولمامتى، ئانداق بولمامتى دەيدۇ، بۇ ھەدىستە كېلىدۇ ئەمدى. دېگەندىكىن، ۋاي يا رەسۇلاللا، مېنىڭكى مۇشۇنداق ئاتام ئۆلۈپ كەتتى، بۇ قىزلىرىمىز كىچىك، مۇشۇ قاراغا مۇشۇنداق قىلدىم دەيدۇ ئەمدى. ئەمما شۇ زاتنىڭكى ھەققىدە دېگىنى. جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ياخشى كۆرەتتى ئەمدى، ئالاھىدە نېمە قىلدى. دېدى جابىر، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر ئۇرۇشتا بىللە ئىدۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ئۇرۇشتا ئىدۇق دېگەن قارىغان چاغدا تەبۇك ئۇرۇشىدا بىللە ئىدۇق، قايتىپ دەيدۇ. جەزمەن مەدىنەمدە جەزمەن بىر نەچچە كىشىلەر باركى، مەدىنەم جەمەت بىر كىشى بار ھازىر. ما سرتم مسيرا ولا قطعتم واديا إلا كانوا معكم. سىلەر بىر يەرنى شۇ ماڭمىدىڭلار ۋە بىر ۋادىنى شۇ گەزمىدىڭلار. يەنى گېزىپ بۇ بىر ۋادى يا ماڭىدىغان جايدىن ئۇنداق ئۆتۈپ، مۇنداق ئۆزى ماڭمىدىڭلار. مېگەرلا بولسا ئۇلار سىلەر بىلەن شۇ بولدى. ئۆزى مەدىنەم تۇرسىمۇ جىسمى. سىلەر مۇشۇ ئۇرۇش قىلىمىز دەپ تەبۇك ئۇرۇشىپ بېرىپ كېلىپ چىقىپ باشتا ماڭدىڭلار، ھەممە ۋاقىتتا سىلەر بىللە دەيدۇ. يەنى نېمىدە؟ ساۋاب. سىلەر قانداق ساۋاب بولغان بولسا، ئەنە شۇ مەدىنەم قېلىپ قالغان ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزىگە نېمە بار؟ ساۋابچۇ بار. شۇ بولۇپ تۇرىدۇ. ئەمدى ھەپسكە توختىتىپ قويغان ئىدى، ئۇلارنى كېسەل. مانا كېسەلنىڭكى جەھىتىدىن ئۇنىڭكى نىيىتىدە ئاياغ چىقىش بار ئۇرۇشقا. لېكىن ئۇنى ئاغرىق، توكۇن، مۇشۇنداق كۆز كۆرمەيدىغان، مۇشۇنداق كىشىلەر بولغانلىقى ئۈچۈن، ياشىنىپ قالغان مۇشۇنداق كىشىلەر بولغانلىقى ئۈچۈن، شۇ ئۇلار سىلەر بىلەن بىللە بۇ ئۇرۇشقا چىقالمىدى. نىيىتىچۇ چىقىش بار. نىيىتىدە نېمە بار؟ چىقىشچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن نىيىتىگە ئاساسەن نېمە قىلىنىدۇ؟ بۇ يەردە جازاچۇ بېرىلىدۇ دەيدۇ. نىيىتى ئاشۇنداق بولغاندىن كېيىن نىيىتىگە قاراپ ئاللا سىلى قانچە ساۋاب بەرگەن بولسا، مۇشۇ قېلىپ قالغان كىشىگىمۇ ئاشۇنداق ساۋاب بېرىدۇ دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە، مېگەرلا ئورتاق بولىدۇ ئۇ سىلەرگە، مانا ئۇلار سىلەرگە ئەجىردە. ئەجىردە ئورتاق، يەنى ساۋابتا ئورتاق. ئاللا سىلەرگە ئەجىر بېرىدۇ، مانا جىھاد قىلسا قانداق ساۋاب بولىدىغانلىقى مانا مەلۇم. شۇنىڭكى قانداق ساۋاب بەرگەن بولسا، بۇ مەدىنەمدە ئۆزرە سەۋەبىدە قېلىپ قالغان كىشىلەرگىمۇ ئاللا ئەينەن نېمە بېرىدۇ؟ ساۋابچۇ بېرىدۇ. دېدى، دېدى. يەنە دېمەك، مانا بۇ ھەدىستىمۇ نىيەتنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى نېمە ئىكەن؟ بۇ يەردىچۇ چىقىدۇ. شۇڭا بىر ئادەم ئۆزى قىلىۋاتقان ياخشى ئىشنىڭكى ئۆزىنى، يا مەلۇم بىر سەۋەبتىن ئاغرىپ قالدى، يا توختاپ قالدى، ياكى توختىتىۋەتتى دەيلى. ئەمما نىيىتىدە شۇنى قىلغۇسى بار. شۇنداق بولسىمۇ، مانا بۇ ئادەم، مانا ھازىرمۇ يەنە قىلىۋاتىدۇ دەپ ئاللا نېمە قىلىدۇ؟ ساۋاب بېرىدۇ. بۇ نېمە ئۇ؟ سەدىقە جارىيە. مانا مۇشۇ دىن ئۈچۈن خىزمەت قىلىشتا، ئۆگىنىش، ئۆگىتىش، تەبلىغ ۋە تەرجىمە، ئۇنىڭدىن باشقا تەشۋىقات. مەن مۇشۇ ئىشلىرىدا مەن دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن، دىنغا مەن ئاللا، ئاللا رىزالىق خىزمەت قىلىمەن دېگەن ئادەمنىڭ ئۆزى. ئەگەر مۇشۇنداق قىلىپ بۇ ئادەمنىڭ ئۆزى بىر پېشكەللىك ئۇچراپ، يا تۈرمە قىلدى خىتاي يەنە بىر كاپىرنىڭ دەيلى. مۇشۇنداق قىلغان بولسا بۇ ئادەم ئۆلگەن قەدەر، ھەتتا قىيامەتكىچىلىك بۇ ئادەم مەن مۇشۇ ئىشلارنى قىلىپ تۇرىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ساۋابىچۇ يېتىدۇ. يەنى دېمەك، بىز ما ھاياتى دۇنيادا ئاللا ئۈچۈن قىلغان خىزمىتىمىزنىڭكى ئۆزىنىڭكى مۇكاپاتىنى مۇشتاقلا كۆرىمىز. ئەگەر نىيىتىمىزدە ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ ئومۇمىي شۇمۇل دىننىڭكى ئۆزىنى ئالىي قىلىمەن، پۈتۈن دۇنيانىڭ ھەممىسىگە شۇ بويىچە ماڭىدىغان بولسۇن دېگەن خىزمەتنى نىيەت قىلىپ ماڭغان بولساق، ئەگەر مۇشۇ جەرياندا بىز ئۆلۈپ كەتكەن بولساق، ئەمەلگە ئاشىپ قالسىغۇ ناھايىتى ياخشى. ئەمەلگە ئاشماي ئەگەر بىز ئارزۇ شۇ، نىيەت شۇ، ئەسلى غايە شۇ ئىسلام دىنىمىزنىڭ. ئانداق بولغاندىكىن مۇشۇ نىيەتنى توغرىلاپ بىز ماڭىدىكەنمىز، بىزگە ھەر ئۇ دۇنيادا ساۋاب، بۇ دۇنيادا ساۋاب. ئەمما يەنە بىرسىنى دېسە شۇ، يەنە بىرىنى دەپتۇ. ئىسلام دىنى دېمەي، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدەك دېموكراتىي ياكى بولمايدۇ سوتسىيال، ئەمدى كاپىرنىڭ نېمىسىغۇ، ياكى بولمايدۇ ۋەتەن ياكى مىللەت دەپ ئاساس قىلىپ، دىننى ئىككىنچى ئورۇنغا قويۇپ، بىر قىسىمغا ئايلاندۇرۇپ قويۇپ، دىن بىلەن ھاكىمىيەتنى ۋە دىن بىلەن ئىدارە ئىشىنى ئايرىۋاتىدىغان، ئىككىسى ئايرىم-ئايرىم بىر قىسىم دەپ ھازىرقى دۇنيانىڭ سىستېمىغا ئاساسەن، مانا مۇشۇنداق قىلىۋاتقان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، يا ما دۇنيادا ماقۇل، ئېرىشىپ قالسىغۇ، دۇنيا راھىتىنى كۆرىدۇ. ئەمما ئۆلگەندىن كېيىنچۇ؟ ئەمما ئېرىشەلمىسىچۇ؟ مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. بۇ گەپنى دېسەك، بۇ ھازىر كىم قىلالايدۇ؟ ۋاي، قىلالىسا، ۋاي، ھەممە ئىش بولىدۇ، دۇنيا بولمايدىغان ئىش يوق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە يالغۇز بىر كىشى ئىدى. ئۇنىڭدىن كېيىن تەبلىغ قىلدى، جىق ئادەم بولدى. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە دۇنيادىكى ئەڭ چوڭ ئىككى ئىمپېرىيە كۈچىۋاتتى. ھەممە يوقىتىۋاتىمەن كېپتۇ، ئۇنى ۋەيران قىلىۋاتتى. بۇ بىزنىڭكى ماددىي كۆزىمىز بىلەن ياكى ماركس ياكى مۇشۇ ئېنگلسنىڭ ئوتتۇرىغا قويۇپ بەرگەن ماتېرىيالىست مۇنداق بىر چۈشەنچە بىلەن ئۇنداق گەپ قىلساق، ئۇ چاغدا ھېچقانداق قىلماسلىقىمىز كېرەك. بۇ يەردە ھازىر بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدە پىكىر قىلىۋاتقانلار شۇنىڭغا ئاساسەن قىلىۋاتىدۇ، ماددىزم. يەنى دارۋىنىزمنىڭكى ماددىغا قاراپ، ھازىر مۇنداق قاراپ، دۇنيادا ھەممە يېرى مۇشۇنداق بولۇپ كەتتى، قورال بىزنىڭ قولىمىزدا، ۋاي، ئۇنداق بولمايدۇ دۇنيانىڭ ئىشى. يەنە بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. قايتتۇق بىز. ئەمدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىر ئۇرۇشتا دەپتۇ. مانىڭدا ئەنەس رەزىياللاھۇ تائالا قايتتۇق دەپتۇ. يەنى بەدر، نېمە، تەبۇك ئۇرۇشىدىن. قايتتۇق بىز تەبۇك ئۇرۇشىدىن. تەبۇك ئۇرۇشىدا بولغانكەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن قايتتۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بىر قوۋم بار بىزنىڭكى ئارقىمىزدا مەدىنەمدە. بىزنىڭ ئارقىمىزدا مەدىنەدە قېلىپ قالغان بىر قوۋم بار. ما سەلەكنە شەئبەن. بىز ماڭمىدۇق بىر جىلغىدىن، ھېچقانداق بىر ۋادىدىن. مېگەرلا بولسا ئۇلار بىز بىلەن بىللە بولىدۇ. بىز مەيلى ۋادى بولسۇن، تۈزلەڭ قانداق بېرىپ ئۆيدىن چىقتۇقما؟ چىقىپ ئۇرۇشۇپ، قايتىپ كەلگۈچە بولغان ئارىدا بىر ساۋاب بولىدۇ. ساۋاب بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاشۇ مەدىنەمدە قېلىپ قالغان بىر نەچچە كىشىلەرگىمۇ يەنە ئوخشاش نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. چۈنكى ئۇلارنى ئۆزۈر توختىتىپ قويغان. بولمىسا ئۇلار مانا نېمە قىلدى ئۇلار؟ مانا ئۇلار نىيىتىدە مۇشۇ ئۇرۇشقا مانا چىقتى دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە يەنە نىيەتنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى. ئەمما نىيەت قىلدىم دەپ ھېلىقى خىيال قىلىپ، شۇنچە ئۆزى شارائىت بار تۇرۇقى خىيال قىلىپ، ئاشۇ قىلمايدىغان، ئاشۇنداق نېمىلەر بار، ئادەم بۇ خىيالغا كەلمەيدۇ، ئۇنىڭ ساۋاب يوق. ئەمما نىيەت دېگەن نېمە؟ رەسمىي كۆڭۈل كۆچۈرۈپ ئىرادە قىپتۇ. رەسمىي ئىرادە دېگەن ئۇ ھەرىكەتلەنگۈچى ھەرىكەت قىلىپ باقىمەن دەپ ھەرىكەت قىلىپ ئارقىلىق ئۇنىڭ نىيىتى ئەمەلگە ئاشىپ بوپتۇ دېگەن گەپ. بۇ ئادەم يېتىپ ئولتۇرۇپ ئۇ يەردە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ، يەنى يوتقاننىڭ ئۈستىدە پۇتىنى، نېمە، ئۇزۇن سۇنۇپ، خىيال قىلىپ كەلسە بۇنىڭغا ئەمەس. ئۇ خىيال، ئۇ فانتازىيە. ئەمدى ئالتىنچى ھەدىس. ئەبى يەزىد ئىبن مەئد ئىبن يەزىد ئەخنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. رەزىياللاھۇ تائالا ئەنھۇم. قارىغان چاغنىڭ ئۆزىدە ئەبى يەزىد، ھەم ئۇ مەن، ھەم يەزىد ئىبنى ئەخنەس ھەممىسى ساھابە ئىكەن. مەن ئۇ ئادەم ئەبى يەزىد، ئۇنىڭكى ئاتىسى بولغان، مەن، ئەبى يەزىد، يەنى مەن. يەنى، ئەبى يەزىدنىڭكى ئۆزى مەن ئىكەن، ئۇنىڭ ئاتىسى بولغان يەزىد، يەزىدنىڭكى ئاتىسى بولغان ئەخنەس. مانا دادىسى، ھەممىسى نېمىدە ئىكەن؟ ئۇلار ساھابىدە ئىكەن. بۇنىڭ نېمىسى ئۇ؟ ساھابىلەر. مانا بۇلار ھەممىسى بەدر ئۇرۇشقا قاتناشقان كىشىلەر دەيدۇ ئەمدى. بۇ ئادەم شۇ كوپىغا چۈشۈپ، ئاندىن كېيىن مىسىرغا بېرىپ، ئاندىن كېيىن شامدا تۇرۇپ، ئۇ ئادەم، شۇ بىر يەردە شېھىت بولۇپ كېتىدىكەن، تارىخى ھىجرىينىڭكى 64، 64-يىلى. مەرۋاننىڭكى دەۋرىدە. دېدى ئەبى يەزىد، بىرتى مېنىڭ ئاتام يەزىد، بىرتى ئەبى يەزىد چىقارغان ئىدى. دېدى بۇ ئەبى يەزىد، بىرتى مېنىڭكى ئاتامكى يەزىد، دەيدۇ. چىقارغان ئىدى بىر نەچچە نېمىنى، دېدى بۇ ئەبى يەزىد، ياكى ئاشۇ، دادىسى ئەخنەس، دەيدۇ ئەمدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بولغان ۋاقتى ساھابە ھەممىسى بىر، ئۈچكەن. دېدى ئەبى يەزىد، چىقارغان ئىدى. بۇ مېنىڭكى دادام مەن. بىر نەچچە دىنارلارنى، مەن زاكات بېرىمەن دەپ چىقارغان ئىدى. مەن ھالىتىكى سەدىقە قىلىپ بېرىدۇ بۇ ئادەم بىر دىنارنى. مەن ئالتۇن، كۈمۈش، ئالتۇن پۇلنىڭكى ئۆزىنى مەن سەدىقە بېرىمەن دەپ بۇ چىقىرىشقا نىيەت قىلىپ ئاشتاقچۇ قىپتۇ. قىلغاندىن كېيىن ھاماقۇل دەپ بۇ ئادەم ئاشۇ نىيەت قىلىپ ئاغرىپ شۇنىڭ بىلەن بۇ ئادەم ھاماقۇل دەپ يولغا چىقىپ شۇ مەسچىتكە قانداق بىر ئادەم تاپارمەن دەپ يۈرۈپ، شۇڭا بۇ ئادەم بۇ زاكاتنىڭكى ئۆزىنى مەسچىتتىكى بىر ئادەمنىڭ قېشىغا قويۇپتۇ. ئەمدى بۇلار ئەمدى شۇنداق خالىس نىيەت قىلىپ، بۇ ئادەم كۆرۈپ قالمىسىمۇ كۈندۈز بەرسەممۇ ئۇ چاغدا ئۆزى خەق كۆرۈپ قالىدۇ دەپ ئولتۇرۇپ، كېچىسى بېرىدىغان كىشى دەپ، كېچىسى مەن چىراغ يوق ئەمەس، مەن چىراغنى. ئاشۇ كىم ئىكەن ئۇققىلى بولمايدىغان شۇ ۋاقىتتا ئاپىرىپ، شۇ نېمە ئادەم شۇ ئېھتىياجى بار ئادەم ئوخشايدۇ دەپ مەسچىت يالغۇز مۇنداق تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەردە ئاپىرىپ شۇ بىر ئادەمنى قويۇپتۇ ئەمدى. مىسكىن ئادەم ئوخشايدۇ، كەمبەغەل دەپ. شۇنىڭ بىلەن بەس مەن كەلدىم دەيدۇ. يەنى شۇنداق قىلىپ قويغاندىن كېيىن بۇ ئادەم ئۇقۇپ كەپتۇ-دە ئەمدى. كەلدىم، بەس ئۇنى مەن ئالدىم دەيدۇ. ئالسام، ئېلىپ مەن بۇنى ئۇ ئادەمنىڭكى قېشىغا شۇ ئالتۇن كۈمۈشنى ئۇ ئادەمنىڭ ئاتانىڭ قېشىغا ئەكەلدىم دەيدۇ. ئەكەلسەم، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ ھېلىقى، دېدى بۇ ئاتام، يەنى ئەبى يەزىد، مەن، يەنى يەزىد، شۇنى دەپتۇ. دېدى ئاتام، قەسەم ئاللاغىكى، ما ئىيياكە ئەرەدتۇ. مەن سېنى ئىرادە قىلمىغانتىم، سەن ئېلىپسەن بۇنى. دەپتۇ ئەمدى ئوغلى بولغاندىكىن. دېگەندىكىن شۇنىڭ بىلەن تالىشىپ قالدۇق دەيدۇ، داۋالىشىپ قالدۇق. بۇ ئاتام بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا داۋالىشىپ بېرىپ قالدۇق دەيدۇ. مادەم دەيدۇ، مەن بۇنى ئىرادە قىلىپ مۇنداق، ما مېنىڭ بالام ئالامدىكى دېمىگەنتىم، مۇشۇ بىر يەرگە غېرىب مىسكىنلەر، ئالسۇن، كەمبەغەللەر دەپ قويغانتىم دەيدۇ. ئادەم قويۇپ مەن ئالدىم. مەن سېنى قويغاننى ئۇقمىدىم. ئۇنداق بولغاندىكىن مەن غېرىب مىسكىن دەيدۇ-دە، دېگەندىكىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەكە ما نەۋەيتە يا يەزىد. سەن ئۈچۈن باردۇر ئانداق بىر نېمىگە نىيەت قىلدىڭ يا يەزىد. سەن نېمىنى نىيەت قىلغان بولساڭ، مەن ئاشۇ، مەن زاكىتىنى بەردىم يا خەير ئېھسان قىلىپ بەردىم دەپ، نىيەت قىلغان ئاساسەن نىيەتكە ئاللا ساۋاب بەردى، ئۇ بولدى، تۈگىدى. ۋە سەن ئۈچۈن باردۇر ئانداق بىر نەرسىگە ئالدىڭ يا مەن. يەنى مەن نېمىنى ئالغان بولسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئالغان نەرسە ئۆزۈڭنىڭ بولىدۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ بىر پەرز زاكات ئەمەس، بۇ سەدىقە. زاكاتتىن باشقا بىر سەدىقە ئىكەن. بۇ دەيدۇ. ئەمدى سەدىقىنىڭكى ئۆزى، زاكاتنىڭكى ئۆزى ئاتا-بالىنىڭكى ئوتتۇرىسىدا بولمايدۇ. ئەمما سەدىقە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سەدىقە بەرمەكچى بولغان بولسا، دىنىمىزدا ئەڭ ئالدى بىلەن ئۆزىنىڭكى بالا، ئۆزىدىن باشلاش، ئۇنىڭدىكى بالا-ۋاقىسىدىن باشلاش، ئۇنىڭدىكى تۇغقانلىرى، ئۇنىڭدىكى قوشنىلىرىدىن باشلاش كېرەك. بۇنىڭدىن ئېشىپ قالغان ۋاقتىمىزدا تەدرىجىي ھالەتتە باشقا يەرگە ماڭىدۇ. ئەمما زاكاتنىڭ ئۆزى، مانا ئۆزىنىڭكى بالا-ۋاقىلىرى، ئاپىلىرى، ئاتىلىرى، شۇنىڭدا خۇددى ئاياللىرى، بالىلىرىغا بېرىشكە بولمايدۇ. بۇ بولمايدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، بۇ نېمىنىڭكى ئۆزى ئەمدى نەپلى سەدىقە بولغاندىكىن، نەپلى سەدىقە كىمگە بەرسە، ئۆزىنىڭ بالىسىغا بەرسىمۇ، ئۇ نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن، مۇشۇنداقچۇ تالىشىپ قالغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر زاكات بولغان بولسا، سەن، زاكات بەرگۈدەك باي بولغاندىن كېيىن، بالاڭ ياكى بالىسىنىڭكى ئۆزى ياكى بىر چىقىرىپ بولغان ئوخشايدۇ، قارا چوڭ بالىسى بولسا بولىدۇ. ئەمدى يەنە باينىڭكى باشقا چىقىرىۋاتقان كەمبەغەل بولۇپ قالغان بولسا، ئۇنىڭغا بولىدۇ. ئەمما ئۆزىنىڭكى ئىلكىدە بولغان، تېخى باشقا چىقارماي، بولغان كىچىك بالىلىرى ئۇ نەرسىگىچۇ بولمايدۇ. ئەمدى يا باشقا چىقىرىپ بولدى، بۇ باشقا كەتتى، يا كەمبەغەللىككە، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنداق دېگەن گەپ. يا بولمايدۇ، بۇ سەدىقە، بىر نېمە ئۇ؟ زاكات، يەنى نەپلە دېگەن گەپ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىستىمۇ نىيەت ئاساس. يەنى بىر ئادەم زاكات بەرمەسلىك، خەير ئېھسان قىلماقچى بولغان بولسا، نىيىتىگە ئاساسەن بۇ ئادەم رەسمىي مانا ئەزىم قىلىپ، يەنى ئايرىپ، ئاشۇنداق قىپتۇ، بۇ نېمە قىلىپ بولدى، ئۇ ساۋابنى ئېلىپ بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ نەرسىنىڭ ئۆزى ئايا كەتەمدۇ، مايا، بۇ توغرا ئەمەس. ئەسلى سەدىقىنى بەرگەن ئادەمنىڭ ئۆزى ئۇنچىۋالا شەرت قىلىشقا بولمايدۇ. ئېھتىياج دېگەندىكى شۇ بەرسە بولىدۇ. ياكى شۇ ئورۇنغا بەرسە، ئۇ ئادەم نەگە ئىشلەتسە ئۇنىڭغا، ئۇنى شەرت قىلىپ ئاپىرىپ، ئىنچىكىلەپ، ماياگە، ئاياگە بەرسىلە، ماياگە بەرسىلە دېگەندەكچۇ ئوبدان ئىش ئەمەس. يەنە ئەبى ئىسھاق، سەئد ئىبن ئەبى ۋەققاس، مالىك ئىبن ئۇھەيب ئىبن ئابدۇماناپ ئىبن زۆھرە ئىبن كىلاب ئىبن مۇررەت ئىبن كەئب ئىبن لۇئەييىل قۇرەشى زۆھرى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، مانا بۇ كىشى مانا جەننەت ئۈچۈن جەننەت بىلەن گۇۋاھلىق بېرىلگەن 10 كىشىنىڭكى نېمىسى ئىدى، بىرسى ئىدى. مانا ئاللا تائالا مانا بۇ كىشىدىن نېمە قىلسۇن؟ رازىچۇ بولسۇن. بۇلاردىن رازى بولسۇن، دېدى، دېدى. سەئد ئىبن ئەبى ۋەققاس، مانا رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھەممىمىز بىلىمىز. بۇ ئەڭ كاتتا نېمە ئۇ؟ قوماندان. شۇنداق ئەڭ كاتتا، ئەڭ، يەنى، دۇھات دەيدۇ، يەنى رەھبەر دەرىجىگە كەلگەن بىر نېمە ئۇ؟ ساھابە. مانا سەئد ئىبن ئەبۇ ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سەۋەبىدىن مۇشۇ ئىراننى پەتھى قىلىنىش، مەسىلەن، قادىسىيە ئۇرۇشى دەيمىز. مانا مۇشۇ ئۇرۇشلارنىڭكى ئۆزىنى غەلىبە قىلىپ، مانا مۇشۇ شەرق تەرەپنىڭكى ئۆزىگە، مانا ئىسلام دىنىمىزنىڭكى كېڭىيىشىگە ئالاھىدە مانا نېمە كۆرسەتكەن ئادەم. ئەمدى بۇ، كۈچ كۆرسەتكەن شۇ ئادەمنىڭكى سەۋەبى بىلەن مانا بولغان ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قومانداننىڭكى، ئەسكەرلەرنىڭكى قوماندانىچۇ بولغان. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھايات ۋاقتىدىكى ئۆزىدە نېمە قىلغان؟ مانا ئۇ جەننەتكە كىرىسەن دەپ گۇۋاھلىق بەرگەن. ھەم سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاغرىپ قالغان. مانا باشقا ھەدىسلەردە ئۆتىدۇ. مەككىنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزىدە ئاغرىپ قېلىپ بىر دانە قىزى باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىنى بېرىۋاتاي دەپ، يەنى بۇ زاتنىڭكى ئۆزى. مانا ھەممىنى بىراز ياق بولمايدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۈچتىن بىرى ياق دەپ، ئۈچتىن ئىككى ياق دەپ، ئۈچتىن بىرىنى بەرسەڭ بولسا ئۇ جىق دەپ، مۇشۇ قىلغان، مانا ۋەسىيەت توغرىلىق قىلغان مۇشۇ ھەدىسنى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلغان، رىۋايەت قىلغان. ئەمدى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ قەبرىسى مۇشۇ مەدىنەمدىكى مۇشۇ جەننەتۇل بەقىيدىمۇ، مۇشۇ ئەتراپتا ئىكەن. ئاشۇ يەردە، دەپ قارىلىدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى مۇشۇ ھېلىقى رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى نېمىسى 70 نەچچە ھەدىس، رىۋايەت قىلىنىپتۇ. بۇنىڭدا 15 دانە ھەدىس ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىسكە ئىمام بۇخارىي پەقەت 15 دانە ھەدىسنى رىۋايەت قىلغان، ئىمام مۇسلىم سەككىز. مانا بۇ سەئد ئىبن ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەدىنەمدە ۋاپات بولغان. مەدىنەمدىكى ئەقىق دەيدىغان ئاشۇ يەرلىرى بار. مەدىنەمدىن 7 مىل، 8 مىل، 10 كىلومېتىر شەرق تەرەپكە كېلىدىغان. ئاشۇ يەردە، نېمە قىلىپ، يەنى ۋاپات قىلىپ، ئۇ چاغدا ئاندىن كېيىن ماۋۇ ئەقىق نېمىگە، جەننەت بەقىيغا ئەكەلدى، بۇ توغرىلىق ھەدىس بار. سەئد ئىبن ۋەققاسنىڭكى قەبرىسى مەدىنەمدە. باشقا ئادەمنىڭكىدەك ئۇ يەنە ئۇ يەردە، بۇ يەردە ئەمەس. دېدى، بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس، كەلدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىكى يوقلايدۇ مېنى. ھەججەتۇل ۋىدا يىلى. يەنى ھەججەتۇل ۋىدا يىلى سەئد ئىبن ئەبى ۋەققاس ئاغرىپ كەتتى ئەمدى. يەنى 10-يىلى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن مېنى يوقلاپ قالدى. يوقلاپچۇ كەلگەن ئىدى. بىر قاتتىقتىن كېيىن ناھايىتى، ئاغرىقتىن كېيىن ناھايىتى قاتتىق بولۇپ كەتتى ئاغرىق ماڭا. بەك ئاغرىپ كەتتىم دەيدۇ ئەمدى. بولالماي مۇشۇنداق كەلگەندىن كېيىن مېنى يوقلاپ كېتىپتۇ دەيدۇ. كەلگەندىن كېيىن دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن مەن يەتتى ماڭا، مەن ئاغرىقتىن ئانداق بىلىمەن سىلى كۆرىلە. مەن ئاغرىقتىن قانداق ھازىر ئاغرىۋاتقانымنى سىلى كۆرۈۋاتىلا. مەن مالنىڭ ئىگىسى. مېنىڭ قول، مانا، مېنىڭكى ئىلكىمدە خېلى جىق مال بار، پۇلۇم بار. لېكىن ماڭا ۋارىس بولالمايدۇ، مەن ئۈچۈن بولغان پەقەت بىر دانە قىز. بىر دانە قىزىم بار. باشقا ۋارىسىم يوق مېنىڭ. ئانداق بولغاندىكىن مەن سەدىقە قىلىۋاتاي، مېلىمنىڭكى ئۈچتە ئىككىسىنى، سۇلۇسەي دەپتۇ ئەمدى. مالنىڭكى ئۈچتە ئىككىسىنى سەدىقە قىلىپ، بىرنى ئېلىپ قالاي دەپتۇ ئەمدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر، ياق، ئۇنداق قىلسام بولمايدۇ دېگەندەك دېدىم، مەن ئۇنداق بولسا يېرىمنى قىلىۋاتاي دېدىم. دېسەم، يېرىم يا رەسۇلاللا، يېرىم بولسۇن دېسە، پەيغەمبەر دېدى، ياق، يېرىم بولسا قىلساڭ بولمايدۇ. دېگەندە دېدىم مەن، ئۇنداق بولسا ئۈچتىن بىرنى قىل دېدىم. ئۈچتىن ئىككىسى مېنىڭكى قىزىم قېلىپ قالسۇن، ۋارىسلىرىمغا، ئۈچتىن بىرى مەن ۋەسىيەت قىلىپ بېرىۋاتاي دېدىم. يا رەسۇلاللا دېسەم، دېدى پەيغەمبەر، ئۈچتىن بىرى، ئۈچتىن بىرى جىق ياكى چوڭ دەپتۇ ئەمدى. بۇ ئۈچتىن بىر قىلساڭمۇ جىق بولۇپ كېتىدۇ دەپ، بۇنىڭكى ھېكمىتى شۇنداق دەپتۇ پەيغەمبەر. جەزمەن سەن شۇكى قىلىپ قويغانسەن، سېنىڭكى ۋارىسلىرىڭنى باي بولۇپ، مە دۇنيادا قىلىپ قويغايسەن. يەنى، باي بولۇپ، سەن مە دۇنيا قىلىپ قويغايسەن. ياخشىدۇر شۇنىڭدىكى ئۇلارنى كەمبەغەل بولۇپ قىلىپ قويغانلىقتىن. سەن قېلىپ قالغان ماللىرىڭ سېنىڭ تۇغقانلىرىڭغا قېلىپ قالسا، ئۇ چاغ باي بولاتتى. سەن ئۇنداق قىلماي، ئۇ مالنىڭكى ئۆزىنى ھەممىنى مانا شۇ ئاللا يولىدا بېرىۋاتىمەن دەپ، ئاشۇنداق قىلىپ، بىچارىنى ئۆزى كەمبەغەل قىلىپ قويغاندىن، سەن باي قىلىپ قويغىنىڭ نېمە ئۇ؟ ياخشىكەن. مانا بۇ نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە كەمبەغەل قىلساڭ، يەتەكەففەفۇنە ناس. مانا ئۇلار ئۆزىگە، ئۇ ئادەملەرگە ئۇلار ئالىقىنلىق قىلىدۇ. ئالىقىنلىق قىلىپ، ئۇ چاغ قانداق قىلىپ، خەقنىڭ ئالدىدا ئاشۇ رەزىل بولۇپ، ئاشۇ خارلىنىپ، ۋاي مېنىڭ پۇلۇم يوق، قاچسام ئاش، دەپ مۇشۇنداقچۇ بولىدۇ. بۇنداق قويغاندىن بالىلىرىڭنىڭكى ئۆزىنى، ۋارىسىڭ ئۆزىنى ناھايىتى باي ھالەتتە قىلىپ قويغان شۇ نېمە ئۇ ناھايىتى ياخشى. دەپ شۇنداقچۇ دېدى. مانا ۋەسىيەتنىڭ ئۆزى شۇڭا. ۋەسىيەت دېگەن ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە بولىدىغان گەپ. بۇ ۋەسىيەتنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى ۋەسىيىتى ئەڭ جىق بولسا، شۇ قېلىپ قالغان مالنىڭكى ئۈچتىن بىرىگىچىلىك ئاقىدۇ. ئۈچتىن بىرىنى قىلىش كېرەك. مەسىلەن، بىر ئادەمنىڭكى 100 مىڭ كوي پۇلى باركەن، ئۇ ئادەمنىڭ شۇ ھازىرقى دەۋردە بارغۇ، مەسىلەن، باشقا ئادەملەر بالا-ۋاقىلىرىنى بەرمەي، ھېچقانداق بەرمەي، مەن خەيرىيەتكە بېرىۋاتىمەن، ما يەرگە بېرىۋاتىمەن، ئانى ئىشلىتىۋاتسۇن، بۇ گۇيلۇغا مېنى مانداق قىلمىغاندەك دېسە بولمايدۇ. بۇ خاتا ھەم يۈرمەيدۇ. ئەگەر ئاشۇ پۇلنىڭ ھەممىنى بېرىۋاتىمەن دەپ بېرىۋاتسىمۇ، يا ئېلىپ ئىشلىتىۋاتسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرئىي بويىچە ئا ئادەمنىڭكى ئاشۇ بەرگەن مېلىنىڭكى ئۈچتىن ئىككىسىنى قايتۇرۇپ بېرىدۇ، ئۈچتىن بىرىنى ئاندىن كېيىن ئۇ ئادەم ئىشلىتىدۇ، شۇ ئىشلىتىدىغان يەرگە. ئۇ چاغ بۇ دۇرۇس، شۇنداق ئايرىيمىز بۇنى. ئۇ ئۈچتىن ئىككىسىگە ئاقمايدۇ، بىرسىگە ئاقىدۇ، ھەممىنى بېرىۋاتسىمۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. بۇ ھۆكۈم. جەزمەن سەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەرگىز سەن خەجلىمەيسەن بىر پۇلنى، كى تەلەپ قىلسا شۇ پۇل بىلەن ئاللانىڭكى رىزالىقىنى. مانا ئاللانىڭ رىزالىقىنى تەلەپ قىلىپ، بىر تال پۇل، بىر نەرسىنى ئاللا يولىدا خەجلىمەيسەن. مېگەرلا خەجلىسەڭ، ساۋاب بېرىلسە شۇ خەجلىگەن پۇلغا ئاساسەن. مەيلى، ئۇ قانچىلىك پۇل بولسۇن، بىر پوڭ يا 100 كوي يا 10 كوي بولسۇن، ئاللا رىزالىقى دەپ كۆڭلىدىن نىيەت قىلىپ، مانا ئاللا رىزالىقى دېسەڭ، ئۇنىڭغا قارىتا ئاللا بىرگە 10، 10نى 100، 7 مىليون كەلگۈچە باشقا ھەدىسكە ئاساسەن، مۇشۇنداق نېمە بېرىدۇ، نىيىتىگە ئاساسەن، ئاللاچۇ ساۋاب بېرىدۇ. ھەتتاكى دەيدۇ، ساۋاب بېرىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە. ھەتتاكى سەن، يەنى ئاللا تائالا ماڭا ساۋاب بېرىدىكى، ھەتتاكى ئانداق بىر نېمەسى قىلسا سېنىڭ ئايالىڭنىڭ ئاغزىغا. سېنىڭكى ئايالىڭنىڭ ئاغزىغا بىر نەرسە سېلىپ قويسەن. سەن ئاۋۇ بېقىپ، ئۇ ئۆيگە پۇلنى ئەكىرىپ، ئۇ ھەممە نەرسە ئەكىپ، ئۇ بىر گەپ. ئۇنىڭدىن كېيىن يەنە ئايالىڭنى شۇنداق ياخشى كۆرۈپ، ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىپ، ھەتتا ئاشۇ ئۆيگە ئەكەلگەن نەرسە ئۆزىنىڭ قولىدا تۇرسىمۇ، مېھىر-مۇھەببەتلىك قىلىپ، ئاشۇ ئايالىڭنىڭ ئاغزىغا شۇنداق كۆيۈنۈپ، ئاشۇ سېلىپ قويساڭمۇ شۇ ساۋاب دەيدۇ. بۇ ساۋاب. دېدى. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا، بىر ساۋابنىڭ قانداق بولۇشى، ئۇ شۇ ئادەم نىيىتىگە باغلىق. ھەتتا بىر ئادەم زادى ئۆينى باقىمەن، ما ئاللا، مەن مۇشۇنداق قىپتىكەن دەپ ئىشلەپ، جاپا تارتىپ، مۇشۇنداق تىجارەت قىلغان، مۇشۇ بالا-ۋاقىمنى مۇشۇنداق باقىمەن، ھارامدىن ساقلىنىش ئۈچۈن باقىمەن دېسە ساۋاب ئەنە. ھەتتا ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن ئايالىغا ئاشۇنداق ياخشى مېھىر-مۇھەببەت، ۋاي مەن يېمەكنى ئاغزىغا سېلىپ قوياي دەپ مۇشۇنداق قىلىشىپ، مۇشۇنداق ياخشى قىلىشىپ ئايالىمنى خوش قىلاي دەپ، ئاشۇنداق قىلسىمۇ بۇ نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. ساۋابنىڭ ئۆزى ئىللاكى ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا بولمايدۇ. مانا ئۇنىڭلا توختاپ قالمايدۇ. قۇرئان ئوقۇشلارلا توختاپ قالمايدۇ. توغرا، قۇرئان ئەڭ كاتتىسى. شۇنىڭدەك مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزى نېمە؟ بىر سەدىقە. بۇنى قارىتا ئاللا ساۋاب بېرىدۇ. ئانداق بولغاندىكىن سىز ئەر-ئايال ئوتتۇرىسىدا مۇشۇنداق مېھىر-مۇھەببەت بولۇڭ. ئۇ يە بۇ يەردە كاپىرلارنىڭ قىلىقىنى ۋە خوتۇنى ئېرىغا، ئېرى خوتۇنى دەپ مۇشۇنداق بىر نەرسە قىلىپ ھەيران قالماي، ئەسلى دىنىمىزدا بۇنى ئاللىماقاچان 1400 يىل ئالدىدا ئەر-ئايالنىڭكى قانداق بولۇشىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولغان، بۇنى ئىسلام دىنىدا قويۇپ بولغان. مۇشۇنداق مېھىر-مۇھەببەت مۇئامىلە بولۇشى كېرەك. ھەرگىز ئەيىب ئەمەس. ھەرگىز خاتا ئەمەس. دېدى بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس، دېدىم مەن، يا رەسۇلاللا، ئۇخەللەپۇ بەئزى ئەسھابى. ئەمدى بۇ ئادەم ھەم ئۆلەي دەپ بەك ئاغرىپ قالغاندىكىن، بۇ ئادەم كۆڭلى كېچىپتۇ-دە، ئەمدى ئۆلۈپ كېتەرمەن، قانداق قىلىمەن دەپ، مەن كېيىن قالدۇرۇلىمەنمۇ مېنىڭكى ئەسھابتىن كېيىن؟ مېنىڭ ھەمراھلىرىم ھازىر مۇشۇ يەردە بار. مانىڭدىن كېيىن مەن خەلىپە بولۇپ كەپ قالامەنمۇ؟ دېدى. مەن ھايات كۆچۈرىمەنمۇ دېگەن گەپ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، جەزمەن سەن ھەرگىز مېنى نېمە قىلمايسەن، مېنى تۇخەللەپ، يەنى كېيىن قالدۇرۇلمايسەن، يەنى خەلىپە مانا ئورنىغا قالدۇرۇلمايسەن. مېنى پەس ئەمەل قىلسەن، يەنى ھايات ياشايدىغان گەپنى قىلدى. پەس ئىشلەيسەن بىر ئەمەلنىكى تەلەپ قىلسا، شۇ ئەمەلدىن ئاللانىڭ رىزالىقىنى. مانا سەن بۇنىڭدىن كېيىن ھايات قىلىپ، ئاللانىڭ رىزالىقىنى ئىشلەيدىغان ھەر قانداق بىر ئىشنى قىلساڭ، مېگەرلا ئاللا شۇ ئىش بىلەن سېنىڭكى مەرتىبەڭنى ۋە دەرىجەڭنى، مەرتىبەڭنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرىدۇ. مانا ئاللا رىزالىقى ئۈچۈن سەن قانداق بىر ئىش قىلساڭ، سېنىڭ مەرتىبەڭنى كۆتۈرىدۇ. ئەمما سەن ئىش قىلغان ۋاقتى ئۆزىدە خەق دەپ قالسۇن، ئا دەپ قالسۇن، سەن خەق شۇ دەپ قالدى، تۈگەيدۇ. ئەمما ئاللا ئۈچۈن قىلساڭ، ئاللا قوبۇل قىلسا، مانا ئاللا نېمە قىلىدۇ ئاندىن؟ مانا ئاللا دەيدىكى، ۋوي، پەرىشتەگە، ما ئادەمچۇ، ياخشى ئادەم، بۇنى قوبۇل قىلىڭلار، دەيدۇ، ھۆرمەت ئابرۇينى قويۇشتا. ئۇلار ئاندىن كېيىن تۆۋەندىكى پەرىشتەگە دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇلار، ئاندىن كېيىن ئاللا بۇيرۇدى دەپ يەر شارىدىكى ئىنسانلارغا قويىدىغان گەپ. ئىنسان قويغاندىن كېيىن پۈتۈن ئادەم، ئۇ ئۆز كۆڭلىدىن ئۇ ئادەم ياخشىلىق قىلمىسىمۇ، ئۇ ئادەم ياخشى كۆرۈپ قالغان، ئابرۇي، ئىناۋەت ۋە ھۆرمەتلەيدىغان بولۇپ قالغان گەپ. بۇ ئىناۋەت يەنە ئاللادىن كېلىدۇ. ئەگەر بىز بۇنى ئاللادىن قىلماي، ئەمدى ئىنساندىن قىلغان بولسا، شۇ تۈگەيدۇ. ئىنسان بىر دەپ قويدى، ۋاي، بەك ئۇنداق قىلىۋاتىدۇ دەيدۇ، شۇ بىلەن ھەممە ئادەم ئۆزى ماڭا تۈگەيدۇ. لەئەللەكە دەيدۇ يەنە ئاخىرىدا. كاشكى، مۇمكىن، شۇكى سەن كېيىن قالدۇرۇلۇشۇڭ مۇمكىن. مەندىن كېلىپ قېلىشىڭ مۇمكىن. ھەتتاكى مەنپەئەت ئالىدۇ سەن بىلەن بىر مۇنچە قوم. مانا سەن بىلەن بىر مۇنچە قوم سېنىڭكى سەۋەبىڭدىن مەنپەئەت ئېلىپ ئىسلام دىنىگە داخىلچۇ بولىدۇ. مەسىلەن، ئۇ يەردە دېگىنىمىزدەك، مانا شۇ پارس، ئىرانلىق ۋە ئۇنىڭكى شەرق تەرەپتىكى ئوتتۇرا ئاسىيا، بىزنىڭ ۋەتەندىكىلەر ئەنە پەتھى قىلىنىپ، سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ قوماندانلىقى بىلەن شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ ئۇ يەردە ئازاد، ئىسلام دىنىغىچۇ كېڭەيدى. ۋە يەنە زەرەر تارتىدۇ سەن بىلەن يەنە بىر كىشىلەر. يەنە بىر كىشىلەر نېمە دېسە، زەرەر تارتىدۇ، ئەي كاپىرلار. ئەنە سەلتەنەتنىڭ ھەممىسى ساسانىيە سۇلالىسىنىڭ ھەممىسى ۋەيران بولدى. ئۇنىڭدىن باشقا ئوتتۇرا ئاسىيادا ھەر خىل كاپىرلار ۋەيران بولۇپ، زىيان تارتىپ باشلاشچۇ بولدى. مانا ئاللانىڭ كەلىمىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۆجىزىسى. ئى ئاللا، ئىمزى لى ئەسھابى ھىجرەتىھىم. ئى ئاللا، يۈرگۈزسىلە مېنىڭ ھەمراھ ئەسھابلىرىم ئۈچۈن ئۇلارنىڭ قىلغان ھىجرىتىنىچۇ يۈرگۈزسىلە. يەنى ھىجرەتنى مەككىدىن مەدىنىگە قىلغانتى. مەككىدىن مەدىنىگە. ئەمدى بۇنىڭدىكى بۇ ساھابىلىرىمنىڭ ئۆزى يەنە شۇ مەككە، مەدىنىدە تۇرۇپ قالماي، يەنە جىھاد قىلىمەن دەپ، ئۇ يەر بۇ يەر يىراق يەرگە يۈرۈپ، ئاشۇنداق ھىجرەت قىلىپ، دىننى كېڭەيتىمەن دەپ قىلىدۇ. بۇ جىھاد، ھىجرەتنىڭ ئۆزىنىڭ ساۋابىنى كېڭەيتسىلەر، توختىتىپ قويمىسىلەر. ۋە ئۇلارنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى تاپانلىرىغا قايتۇرمىسىلا. يەنى، بۇلار مۆمىن بولغاندىن كېيىن ئەسھابلىرىم ئۇنىڭكى دىندىن يېنىپ كېتىدىغان بۇنداق ئىشنى قىلمىسا، يا ئاللا، دەپ دۇئا قىلدى. لېكىن، دەپ ئاندىن كېيىن، لېكىن بايس. يەنى، چاتاق، يەنى، بەس، قاتتىق ئىش. يەنى، دېگەندەك ئوبدان ئىشنى قىلمىغان ئادەم كىم ئۇ؟ سەئد ئىبن ھەۋلە. سەئد ئىبن ھەۋلە بۇ ئوبدان ئىش قىلمىدى. دەيدۇ. يەنى، مانا مەرسىيە ئوقۇدى، ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆلگەندىن كېيىن ئۇنىڭ گېپىنىچۇ قىلدى. رىسا دېگەن شۇ. يەنى شۇ نېمىشقا؟ شۇنىڭ جەھىتىدىكى ئۆلۈپ كەتكەن ئىدى ئۇ مەككىدە. مەككىدە ئۆلۈپ كېتىپ، ئاشۇ ھىجرەت قىلسا ئۇنىماي. شۇنىڭ بىلەن ئاشۇ يەردە ھىجرەتنىڭكى ئۆزىنى ئەمەل قىلىپ بولالماي، شۇ ئۆلۈپ كەتكەنتى. شۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ زاتنىڭكى ئۆلۈم ئەھۋالىنىچۇ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى دېمەك، نىيەت ئەڭ نېمە ئۇ؟ مۇھىم. مەيلى، بىز ھەتتاكى چوڭ ئىشلارنىڭكى ئۆزى نىيەتكە باغلىق، مەقبۇل، مەقبۇل بولماسا ساۋابنىڭ قانداق بولۇشى، ئۇنىڭدىن باشقا ئۇششاق-چۈششەك ئىش، كىچىك ئىش، ھەتتا ئاياللارنىڭكى، ئاياللىرىمىزنىڭكى ئاغزىغا كىيىمنى سېلىپ قويۇش، ئۇنىڭدىن باشقا جىنسىي مۇناسىۋەت. مانا جىنسىي مۇناسىۋەت قىلىش. ئەر-ئايال ھەر ئىككىلىسى، مەسىلەن، ئاللا مۇشتاق قىپتۇ، بۇنىڭدا مەن، ئەر دەيدۇ، مېنىڭكى ئايالىمنى مەن ھارام ئىشتىن ساقلاي دەيدۇ. ما ئايال قوپۇپ، مېنىڭكى ئېرىم ئاشتاق قىلمىسۇن، باشقا بىر ئاياللارغا قاراپ قالمىسۇن، ما ھالالنىڭ ئىشىدا تۇرسۇن دەپ، ھاماقۇل دەپ، ھەر ئىككىلىسى بار ئىشنىڭ ئىمكانى ھەممىنى قىلغان بولسا ساۋاب بولىدۇ. ساۋاب دېگەن مۇشۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ قىلىش كېرەك. كىچىك ئىشتىن تارتىپ، بۇ چوڭ ئىشنىڭ ھەممىسى نىيەتچۇ كېرەك. مانا بۇ نىيەت بولسا، ئاندىن كېيىن ئىش نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەقبۇلچۇ بولىدۇ. بولمىسا نېمە ئەمەس ئۇ؟ مەقبۇلچۇ ئەمەس. يەنى دېمەك، نىيەت ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىدە بىزنىڭكى ما ھاياتىمىزدا ئۆلۈپ كەتكەن قەدەر ئىشىمىزنىڭكى قانداق بولۇشى، مەيلى چوڭ ئىش بولسۇن ھاكىمىيەت، كىچىك ئىش بولسۇن خانا كىرىش ياكى بالا-ۋاقىمىزنى بېقىش، ھەتتاكى ئۆزىمىزنىڭ شەھۋىتىنى قاندۇرىمەن دەپ قالغان ئاشۇ ئىشلاردىن تارتىپ، ھەممىسى نېمە ئۇ؟ نىيەتچۇ كېرەك. ئەگەر نىيىتىمىزدە مۇشۇنداق قىلمىسا ساۋاب، ئەمما نىيىتىمىز مەن كۆڭلۈمنى خوش قىلىۋالاي، بىردەم ھۇزۇر ئالىۋالاي دېگەن بولساق، بۇ تۈگەيدۇ، ساۋاب ئەمەس ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن نىيەت بەك نېمە ئىكەن؟ مۇھىم ئىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھەدىسكە ئاساسەن دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.